علی مدد دوستو، جيئن ته اسين اڄ انور سائين جي درگاهه تي موجود آهيون. سو اسان سان استاد برهان سرور موجود آهن، جيئن ته هڪڙو پهريون به ڪلام دوستن جي پيش ڪيوسين، سو تمام دوستن کي وڻيو. سو اڄ به استاد برهان سرور سان موجود آهيون. سو اميد آهي ته دوستن کي ڪلام پسند ايندو. سو اسان جي پيج کي لائيڪ ڪندا، فالو ڪندا، شيئر ڪندا. سو دوستن جي مهرباني ٿيندي. يا علي مدد. دین دھرم دی ساکوں لوڑ نہ کائی، ہک درشن یار دیاں لوڑاں۔ ہا دین دھرم دی ساکوں لوڑ نہ کائی، دین دھرم دی ساکوں لوڑ نہ کائی، ہک درشن یار دیاں لوڑاں۔ کافر کافر ہر کوئی آکھے، ہاں، کافر کافر ہر کوئی آکھے، تبی دامن مول نہ چھوڑاں۔ یار فرید میں دوزخ سڑساں، جے یار ولوں مکھ موڑاں۔ ہے روز ازل دیاں تانگھاں لڳیاں یار دیاں، روز ازل دیاں تانگھاں لڳیاں یار دیاں، یار دیاں، دوست دیاں، ہے یار دیاں، دوست دیاں، روز ازل دیاں تانگھاں لڳیاں یار دیاں، روز ازل دیاں تانگھاں لڳیاں۔ چٹھیاں روز جو پڑھدا، انور چٹھیاں، انور چٹھیاں روز جو پڑھدا، قرب تیݙے دیاں تانگھاں لکھیاں یار دیاں، قرب تیݙے دیاں تانگھاں لکھیاں یار دیاں، یار دیاں، دوست دیاں، ہے یار دیاں، دوست دیاں، روز ازل دیاں تانگھاں لکھیاں یار دیاں، روز ازل دیاں تانگھاں لکھیاں یار دیاں، یار دیاں، ہے یار دیاں، دوست دیاں، روز ازل دیاں تانگھاں لکھیاں یار دیاں، روز ازل دیاں تانگھاں لکھیاں یار دیاں۔ ہٹو، صحیح ہے نا؟